بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وأما كل وخذ ومر فشاذ لأن أصلهما أؤكل وأخذ وأؤمر. باب الأول نو أمر وفعل نو وفعل نو. والقياس المذكور يقتضي أن تقلب الهمزة الثانية واوا ويقال أوكل وأوخذ وأؤمر. هذا عندي يا قاعدة الزلم ولا همزتين قالوا ولا ثاني مسكن كهنا بحركة ما قبلها يغيرا. نعم. إلا أنهم حذفوا الحمزة الأصلية منها لكثرة الاستعمال تخفيفا على غير القياس. على غير القياس ما مش كله كثرة الاستعمال نقول إلا سو عزي إليه تماما. فاستغنوا عن الهمزة الوصل لعدم الاحتياج إليها لزوال الابتداء بالساكن. أنت كتت على بهالة الأصول. أيوة. ثم الحذف في الأولين واجب بخلاف الثاني. لعدم بلوغه مبلغ الأولين في الاستعمال عمر كونه وأمر. قال الله تعالى وأمر أهلك بالصلاة. يتنقل لي بزا استعماله وأمر يعني بإثباتهم علينا وأمر وأكل بسلوكهم ألقى يبالي مر سميهنا مر ملو قلبهم هذا لبتان. بالتالي يمجمل وشرين دواجههم له لمن كل خوز مالك استعمال شيء بسلا كل خوز الله جن مر ملو عندنا زي بزاجين إلا نظر كنا. أيوة. إلا أنه نظمها في سلك واحد. نظر إلى اتحادها في الحذف الغير القياسي. بس هنا يتجنين كسر ما أنك إلا بتملك ثم يتجنيتهم كل بتلاقي بزكون. في الحذف الغير القياسي عند حذف الهمزة من مر. موسم من لو يعني بغير القياس النت عندنا شو قل بكسر أنك إلا تلاقي إنه كل كوي ساعة من لو نانسوا هنا قلت إنه هنجيكوا أهريب إن بلاد أنت تو بنت تو هي بذات كل تعمل. هذا أي تخفيف الهمزة الثانية الساكنة بين الهمزتين المحققتين بقلبها بجنس حركة الأولى منها إذا كانتا أي الحمزتان في كلمة واحدة كما ذكرنا من الأمثلة. وأما إذا كانتا في كلمتين يسكهن النار. أيوة. والأقسام 12 إذ لا مجال لسكن الثانية لوقوعها في الأول الكلمة. وإلا فالأقسام الأصلية 16 أربعة. 16 بلنا الأربعة من 12 تكون إذا كانت الثانية مفتوحة وقبلها 4 أحوال وذلك يتحقق بذكر لفظ أحد بعد جاء ويدروا ومن تلك ولم يدر. والأربعة منها تكون إذا كانت مكسورة وقبلها 4 ويتحقق ذلك بذكر لفظ أبدا بعد الألفاظ الأربعة المذكورة. والأربعة الباقية جمع أخران منها تكون إذا كانت مضمومة وقبلها 4 ويتحقق ذلك بذكر أولئك بعد ذكر 4. والتفسير في التحقيق أنه تخفف الثانية عند الخليل لأن الثقل إنما يحصل عند الثانية. እንግዲህ ሁላ ባለው ስነ የነበሩ እንትን እኮ ነው ክብረት የመጣመች ነው እንትን እኮ ሰው ሊቅ ነው ወማ በታይል ቢትሪቀን ተሰላይ ነው አሁን ተተለዛ በደንብ ታወልቋል የወደቀ መጀመሪያ የትኛው ነው ሁለተኛው ነው መጀመሪያው አይ ክብረት የመጣ ሁለተኛው ላይ መጀመሪያ በሚለው አሁን ተከፈፈ الثانية ያለ لأن الثقل إنما يحصل عند الثانية ነው أوله لا يكبدهم ሲደገም ነው بالتالي ሲከብዱ ነው. وعند أبي عمرو آلة أبو عمرو كسبوه هنا تخفف الأولى لأن الاستسكال إنما حصل من اجتماعهما. هل الانترم منه تنبول مجمريا سايكبدنا انتلم بلون مجمريا سايكبدنا انتلم كله في عقل ነው እንትን መነሻው تعليل عقلي لغة عربية بيقول تعليل يعني متم انت نملو مقنع جواب دوما من دون تبلوه سمع منه هكذا سمعت العرب انتهى.
ያ ከሆነ ያስማማል በግምትና መንገድ ከሆነ እኮ ተለያዩ ግን ሲያለሉት ነው ለምን ሆነ ነው አሁን لأن الاستقال إنما حصل من اجتماعهما فعلى أيهما وقع التخفيف جائز لكن قد رأيناهم أبدلوا من أول المثلين حرف اللين له دينار وديوان أصلهما دينار وديوان وكان ذلك للتخفيف كذلك في الهمزتين زي لا هون عندنا واونا نون بيتقالوا ويجوز تخفيفهما لأن كون اجتماعهما عارضا هون أمر الاتجاه نونو يا تدربوا ما عندي دينار يكون دينار نبر አሁን ያስናራ ዲናር ነው የምንወር እንዴ ይሄ አከት መጣ ኑኑ ኩል حرف اللين يبدل አድርጓል لكن رأيناهم أبدلوا من أول مثلين حرف اللين አሁን ዲዋን ነበር አይደል እንዴ ዋዋልን ያ ይሆነው ዲዋን ይሆነው ዲዋን እኮ ነው ያ ነው አሁን ስናነብኛ ግን ያለው ዋው ነው ተቀየረ ማለት ነው فكذلك في الهمزتين عندنا ذل يتقلبط اصلا هي قال عربي ነው በሚል ነው እንጂ ዲዋን አቃሉ አረብይ አይደለም የሚል ይሄ ባህር መዝገብ እኮ ነው ዲዋን ቃሉ አረብይ አይደለም የሚሉ የሉጋቶች አሉ ዲዋን አጀምይ هون أمر ነው እኮ አሁን ይሄን የሆነ ጊዜ የሽቀልን ጉዳይ ያቃለለልን ለምን ምኑ አሪድ የሆነ ነገር ስለሆነ የመጣው አሁን ሲቀር የሚኖረው አስል ይያገር ሲኖር ነው አሪድነት አሁን እኮ ፍማድ ይዘዋል ነው አሪድ ደውመን ፍማድ ይዘዋል ነው ሊወገድ ይችላል ያንን በማሰብ የአምረት ሲቀርን ይሃውናል نحو فقد جاء أشراطها تخفيف الثانية بين وعند أهل الإنجاز تخفف كلاهما ذكر كلاهما باعتبار الألف لأن الثقل إنما لزم من اجتماعهما وتخصيص إحداهما بالتخفيف تحكم أو في تخفيفها جميعا وجها أحدهما أن تخفف الأولى على ما يقتضيه قياس التخفيف لا ينفرد ثم تخفف الثانية على ما يقتضيه قياس تخفيفهما لاجتماعهما أيوه في كلمة ففي جاء أحمد تجعل الأولى بين والثانية تقلب واو لأن همزتين إذا اجتمعتا في كلمة واحدة ولم تصل الثانية أو ما قبلها قلبت واو عندنا ያልገባው ሾቹ ምንድነው አንተ ካርነ በኋላ ተመልሱና ለሆድ በኋላ አሁን የኸሊልን አይተናል ተከፈሳኔ ያለው ሂጃዝዮቹ ደግሞ ያሉትን አይተናል ሁለቱም ይخፋሉ ያለው ኸሊል ያሉት ምንድነው መትኑን ብቻ ወጥማ እንዲገባው ተከፈሳኔ ያለው ሂጃዞች አህለ ሂጃዝ ያሉት ምንድነው አሁን فقد جاء أشراطها لك ثاني تخفض بخيلوش بخيل وكهر ነው በሂጃዞች ደግሞ ሁለቱም ናቸው የሚሆኑት ሁለቶቹ የሚሉን ቀያን ሰለ ምንድነው አሊፍን በማሰብ ነው አሊፍን በማሰብ አሊፎቹን ነው እንጂ ጃአና አሽራጥን የሚሉን ቃል አይደለም ሲቀል የመጣው ሁለቱ ሲሰባሰቡ ነው ከሁለቱም ጋር አይደል እንዴ አንደኛው ብቻ መንከፈፍ ብንል ተሐኩም ነው የሚሆነው ለየብቻው እንግዲህ እንዴት ብሉ አሁን አውተፈ ሁለቱን ጀምዕ አይደረጉ አንደኛው እንዴት የሚሆነው የመጀመሪያው ከፍና ቂያሱ እንደሚያሳየው ቂያሱ ተخفيف ለብቻ ቢሆን አይደል እንዴ ተخفيف መሰከን ነው ባለፈው እንደየነው ከዛ ሁለተኛው ደግሞ ከፈፍ ነው ቂያሱ ተخفيف ሁለት ባንድ ሲሆን እንደሚያሳየው مثلا
جاء أحمد تلالو ولا همزة ما تقولوا كلمتين لنا يلو የመጀመሪያው በይነ እናደርግ በይነ ተላንተ ተመረናል ሁለተኛው ዋው ይደረግ ማለት ነው جاء أحمد تلالو قلت أتربط من جنو لأن همزتين إذا جمعت في كلمة واحدة ولم تكسر الثانية أو ما قبلها ثانيهم أتكسر ما قبله قولبت واو نحو وادي من نبرهن آدي من نبر ሁለተኛው ሀምዛ ወደው ተገለበጠ ይሄን እንደምታውቃው ሆነ ወይድም ስለሆነ አደምን አደም ነበር አይደል ብትወቁሩ ወይድም ኮንኩ ወደው እንትን ብሎ استراد أصله ويجب ነበር የሚሆነው وعندنا እንግዲህ ይሄ ነው والثاني ምንድነው አጥፋ معنا الحسن أتديه تخفيف كل واحد منهما لو انفردت ነው فبمثل جاء أحمد يجعلان بين يعني انفردت إذا كانت ما قبلها ألفا نحو سائل أو كان ما قبلها مفتوحا نحو سأل يجعل بين ምክንያቱም ነቅል እንዳናደርግ አሊፍ ማቀብሉ አሁንም ሰዓት ላይ እንዳናደርግ ማቀብሉ ሐረካው ፈተና አይደል እንዴ ፈተና ላይ ሲቀር የለም ሰዓለም ፈተና ነው ሐምዙን ፈተና ነው ይሄን ብንሰጠው ምን ለውጥ አለው ወይ የማይቀበል ሆነ ወይ ብንሰጠውም የዛው አይነት ሆነ የማይቀበል ያለው አሊፍና ፈተና አሊፉ ሰዓት ላይ ለውጥ የለም ያው ነው ሰም መፍቱህ ነው أم مفهوم يجعل بين وإن لم يكونا متفقين في الحركة خففت أيهما شئت على حسب ما يقتضيه التخفيف في كل واحد منهما ففي نحو جاء إدريس يجعلان بين عند يتواهل المهنم ومثل يدرأ سبتلو يدرأ أحد تلالهم يدرأ أحد هون أنتم بقول للناس يدرأ أحد نادي تجعل الأولى بين وتقلب الثانية واو أيوه أهم قلب إن شاء الله زين جون لا ينينوا اسمه وعلى هذا الكيا أيوه يحدث من قاعدة عندما تكلم سيهين قالوا ما يسفلوا قبل بثالة والنقل ما يشكي بس بثالة عند اللي هنا بين من شيء بس بثالة دم مسلمين يعني رجال حتى بين الكلمتين مثلا وعند بعض العرب تقحم بينهم الألف للفصل هي مو إلى أنت هوني همز يستفهمنا يدمر كونه هون أنت ما أدري له ألف أسقببت استفهموا لي أنت حرص منهم على إثبات الهمزة وهرب من اجتماعهما هون من ولا اللبس معنا نقص سلاله عند أنت هو يدبلك ابنه إنه ليه በአሊፍ እንደዚህ እንዳንተ ነው ማለት ነው ያለው እንዳንተ ሆይ ደባለቀብን ነው ምን እናርግ መፍትሄው አሊፍ ማስገባት ነው አንተ አሊፍ አህመድ ሆነች አየ ولا يجوز إثبات تلك الألف في خطي كراهة اجتماع ألفات ثلاث ሌላ ደግሞ የፈራነው እንዳይመጣብን እሺ ነው ሶስት አሊፍ ደግሞ እንዳይመጣብን خطን የለም ስታነቡ ነው أنت فلا يعرف إقحام الألف بينهما إذا كانت الأولى آخر كلمة نحو جاء أحمد يمجمل واكو مجرشا يمجمل وقال مجرشاكو حمزة من دمتوي جاء سنن بل إنما يعرف إذا كانت الأولى حمزة استفهام سيهو نقلت منه نحو قول الشاعر زر ما تقول فيا ظبية الوعساء بين جلاحلين يلو وبين النقى أنت زبية أم أم سالمين أنت أيوه أنت أنا ألف أسقط توبت نو بس تفهمنا منهم أو أصله كو أنت نو أصله أنت الوعساء على أرض اللينة والجلاجل اسم وضع وكذا النقع اسم وضعنا ونحو قول آخر هنا أنت نفكر
أنت زوجية بلو لن تملا يقدر بس أحسن أم أمي سليم እንትን እኮ ነው እኮ ስሙ እንደሚታወቀው በአረቦች የሴቶችን ስማቸውን ሲገልጹ በመጃ ቆሮ ነው። አሁን እኮ አሁን ምን ነው አንቺ ዞብዬ ነሽ ወይስ ኡሙ ሰሊም ነሽ አለ። በዚህ መሬት ላይ ያለችው ማይሽ ዞብዬ ነሽ ትክክል ወይስ ሰምታ ነው ወይ ደግሞ አሁን በሐሰን ተባለበት አንቺ ዞብዬ ትስናለሽ ወይስ ኡሙ ሰሊም ትስናለሽ? በሁለቱም ጊዜ አሁን መልስ ያደርጋለው ማን ነው? ኡሙ ሰሊም ነው። ማንኛችሁ ይበልጥ ትበልጣላችሁ ነው በአሁኑ። በዚህ ደግሞ ከሆነ ማንኛችሁ ናችሁ ተመሳሰላችሁ? አንቺ ኢስላም ቆይ ያደረገው አንቺ ዞብዬት ኡሙ ሰሊም መልስ እኮ የሚሆነው አንኛቸውን በመጥቀስ ነው። ወይ ዞብያ ነኝ ወይ ኡሙ ሰሊም ነኝ ማለት ነው። አሁን ማለት የትኛው ነው ያለው? አንድ ከዞብያ ጋር ነው ቀድህም ሆናል ቀድህም ነው معهود من لغة العرب ظبي في النساء غزال ነው وأقبل الغلام كالغزالي انت ነው انا انت بعد مسلم هجر الله ሰውት ነው እንትን አለም ይሄኛው እንደማንም እኛ ዝም ብማለ በዘቢ መመሰል ጀማል ጀሚልና ጀሚላን የተለመደ ከዚህ መጨረሻ የለም ዝምታል እንትን ሰላም በቦታ አለማ ويوم توافينا زوج مقسم كأن ظبية تعطو إلى ورق السلم كبراتوني كأن ظبية تعطو إلى ورق السلم رابز ما شعر بنا نسب منه ظبي من نسو حسن مرأة لمجلتنا ظبي تمثل لك ملك إلى القربين بالو خرق إذا ما القوم أبدو فكهة تفكر أياه يعنون أم برجاء أصلها أخرج وهو للغليظ الكثير الذي يقارب الخطأ ذكر أخرج ما تموني ولد أو تصنعوا لأخرج أو متنيا أو تصنعوا لأخرك ملت لما أما يكون عندنا قصر الله يقولوا تعجزوا الله هم فريق عنه يقولوا سنقروا أخرك ما يكمل زي ليلة زافة عن طرف عندما أجر وفرامنا ولا سير رامدين تنش نحن وفرام تقول زي الرمج ما سبع هون عموما ما هلا شيء ده كنا نفليه وأبدو أظهروا والفقهاء المباهم يعني هو كثير الغليظ يشبه الكردين بحيث لو ما ذهل قومه بذكر الكرد لظن أن قوم يعنون به نفسه الله المستعان ሰዎች ይቀልዱ እኮ ነው ወታውን خارق ነው ሰውየው ሰዎች ይቀልዱ አለ ያስተረተናል እሱ እኔም ፈልገው ነው ወይስ ሌላ ነው ቅርብ ያነሱት ይላል ያለ ሲባል ይሄ እኮ ዘም እያደረገው ሰውየው እንግዲህ አሁን አያሁ ያለው አኢያሁ ነው አኢያሁ ثم منهم من يحقق بعد إقحام الآلف ومنهم من يخفف ولا تخفف الهمزة في أول الكلمة إذا لم يتصل بها كلمة أخرى وذلك لأنه ابتدأ به لو خففت تجعل بين هو الأصل فيه كما مر ولكن همزة بين قريبة من الساكن إنما ابتدأ بساكن هنا بين مالك ساكن مقابل تفور قريبة من الساكن لا እንደሚታወቀው ሙተለባ በመተመጣው ኢብቲዳኢ ሳኪንን ለመሸሽ ነው በይነ ሲደረግ ደግሞ ሰንትራስ ማለት ነው ተቀራራለ ያው ሆነ وهكذا هم الدنيا وإذا امتنع ما هو الأصل حامل الباقي عليه وأيضا ليس قبلها حرف حامل الباقي عليه يا معرب وأيضا ليس قبلها حرف حتى يتصور الحذف أو الكلب مع أن الهمزة المبتدأ بها لا تكون مستسكلة أول لا يكسر
يهول إلا تونو قلب اللي مزوجها حزم الله بين الله من هنا عند لك لقوة متكلم في الابتداء كله لقوة متكلم في الابتداء ما يخفى أولا من دينه لقوة متكلم في الابتداء مجمرة لي دم وثيق المنور يسلق أول لا يقرب قوة متكلم عليه متكلم كان كبدة يتسمى يمت أو يدرنا وحذف الهمزة ألا لاستغنائه لا للتخفيف وتخفيفها بالحذف في ناس اسم جمع للإنسان إذا بيسوس قال في أبنية الجموع إذ أصله أناس بالهمزة في الأول يشهد له إنسان وإنس أيوة يعني همزة لمن أيوة شاذ عن القياس المذكور لمن حمز ميوغربت قلنا سوستنا قال بحالتنا بيننا أهون أناس اللي من نشأنا وكذلك في كان ناس في تحقيق همزة في الأول على غير القياس أناس اللي يودقوا في أول كلمة وسط لينه أول لين ما يودق أي تناس هم هنا النار اللي هنا شاذ هنا ينتصر على غير القياس إله منكرا كما اختاره القاضي البيضاوي يسو كبير إنه أنتنا اللي تفسير له بيضاوي تفسير له إنه كلام سنونجي تفسيره كلمة سبقا أهو إله ملو عند أناسنا يعني أناسنا أناس عندنا حمز والكوبة تلكو أصله إله كونه قياس كونه فوالهم إله له فهذا ملحق لا سيقال سكين المعنى لا سيقال بلو توسعي عندي إله ينبرون وانتعلوا كذلك الانتمتع لتعرفوا إن شاء الله فحذف الهمزة منه حذفا على غير القياس فصار له كذلك جببت أدخلوا الألف واللام عوضا عن الحمزة المحذوفة ولذلك قيل في نداء يا الله وإنما اختص القطع بالنداء هناك لتخصيص الحرف للتأويل لتمحض الحرف للتأويل ولا يلاحظ معها شائبة تعريف أصلا هذا من اجتماع أداتين للتعريف أو تعريف ولد معرف لا عند معرف هنا يعملون أصلا حرف النداء مجابة محل بآله هنا اسم لفظ الجلالة بالكامل عندهوني يا الرحمن تقول لهم يا الرحمن يا الحي والسلام آلي اللو سمهونه حرف النداء مجابة يا الله تقول محل بآله يتوب نوكو أهون حرفه للواج النس ترت لندهون محد التعود عندهن لنا وشائبا لا ينروك ولا يتعرف شائبا نادي باللك سينرو ترت على يلواج النس بتشا ياك هونكو يميقبوا المهم الماتنو لا تعرف هنا المالن يهي نيوغن ترت على لواج بتشا على الميلوزي دينا أيوة يزين ساعات ولد تعرف عاداتك عندك الله يمطبنا يبالي ያኛው محض عوض ነው محض عوض يتعرف ሽታ ምንም የለው ዓለም ነው አይ አንደኛው ተጠሩ ማን አንደኛው የተሐሪፍ አዳት ካለ አንደኛው አልፋና ቃጣ እኮ ያደረግነው ቃጣ ያደረግንበት من أداتين للتأريف وأما في غير النداء فيجري الحرف على أصله ثم أضغم فصار الله وقيل أصله الإله أيوة هي معرفة كما اختار صاحب الكشاف وأبو البقاء منكر الإله من أنتنا هنا مرتوى البال ابن جرير يعني سأل مجمل وتصل الإله وظيفة الهمزة الثانية وعود عنها اللام بزاو قب الله هنا علك للزوم حرف التعريف فنقيل حركة الهمزة الثانية وأوذ عنها حرف الزائدين بالتعريف ونقلت حركة الهمزة بعد حذف الهمزة إلى اللام الأولى فصار الله هنا ثم ألغم فصار الله هنا ولا تبان تشوفون تفخمة
فصار الله. وهذا صريح بأن الحذف على قياس التخفيف من حركة الهمزة إلى اللام كما اختاره أبو البقاء، إذ الحذف غير القياسي من له النو عنده حذف الهمزة مع حركتها إيها مجرد اللبنه السم عندنا جرمه يقولوا ما طبعا الهمزة لو وقفنا المسألة يا مدانو كما أمرينا إلا ثلاث مرة